Bonjour les chers étudiants, les chers stagiaires. Bismillah ar-Rahman ar-Rahim, مرحبا بكم في قناة Bridge of Knowledge. غادي نبقاو في لو موديل d'approvisionnement. في هاد لو فيديو هذا غادي نشوفو لا دوزيام بارتي اللي هي لا جيستيون دي ستوك. الوغ غادي نشوفو هنايا ثلاثة ديال لي زيليمون في هاد لا فيديو. غادي نشوفو كيس كان ستوك وغادي نشوفو لو جيستاتون et le zéro stock. Alors, نبداو le stock. شنو هو la définition ديالو. Alors, un stock est constitué dans l'ensemble de matières premières, produits semi-finis et des produits finis accumulés dans l'attente d'une utilisation ultérieure. Ça veut dire qu'un stock كيتكون من مجموعة ديال لي برودوي semi-finis اللي مازال ما كملش الانتاج ديالهم، دي ماتيير بروميير يعني مواد اوليه، اي دي برودوي فيني اللي هما منتوجات صافي كملوا وغادي تلونساو في لو مارشي. هاد لي زيليمون سون اكيميلي دون لاتونت دين يوتيليزاسيون ultérieure، يعني غادي تستعملو ultérieurement. الوغ كيف ما قلنا غادي نشوفو جوج ديال لي ميثود دو لا جيستيون دو ستوك في هاد لا فيديو. قلنا غادي نشوفو le geste à temps et le zéro stock. On commence par le geste à temps, là, le just in time. Le geste à temps est un concept qui peut être résumé ainsi. Il faut acheter ou produire seulement ce dont on a besoin, quand on a besoin, ni plus ni moins, pour satisfaire la demande nécessaire, ni avant ni après, et dans la qualité voulue. Ça veut dire que l'entreprise qui راه يعني دير l'approvisionnement، باش كنهضروا على l'achat كنهضروا على l'approvisionnement، ou produire يعني تنتج seulement ce dont on a besoin quand on a besoin، غير داكشي اللي محتاجين وفي الوقت اللي حنا محتاجينه، ni plus ni moins, pour satisfaire la demande nécessaire، باش نساتيسفيو la demande nécessaire ni avant ni après et dans la qualité voulue bien sûr. هذا هو لو برينسيپ ديال لو جاست ان تايم ولا لو جيست ا طون. يعني لونتربريز كي خصها تشري لي ماتيير بروميير سولمون في الوقت اللي هي محتاجاها، وتشري غير داكشي اللي هي محتاجاه، ني بلي ني موا، ني افون ني ابري. On passe le zéro stock. Le zéro stock, شنو كيقول؟ L'approche zéro stock est une nouvelle technique de gestion de stock. Alors, تالينا مزيان، c'est une nouvelle technique de la gestion de stock. شنو هو le principe ديال le zéro stock? L'entreprise vise à commander que ce qui est nécessaire au moment voulu. تقريبا بحال le geste à temps. L'entreprise vise à commander que ce qui est nécessaire au moment voulu، يعني كي خصها تكوموندي غير داكشي اللي محتاجاه وفي الوقت المناسب. C'est bon. Mais le zéro stock reste un objectif. C'est le but que le responsable cherche à l'atteindre de façon permanente. يعني le zéro stock كيبقى seulement un objectif اللي كيقلبوا عليه les entreprises. لو زيرو ستوك يعني ما تكون عندك حتى شي حاجه في ستوك غير داكشي اللي انت محتاجو سيتو، كما كتشوفوا في لا فوتو. لو زيرو ستوك كاينين دي زونتربريز اللي كيديروا لو زيرو ستوك، بحال مثلا تويوتا. حيت علاش؟ حيت كدير لا برودكسيون على كوموند. داكشي علاش كيكون عندها لو زيرو ستوك، يعني ما كتكون عندها حتى حاجه في ستوك حتى كيجي ان كليون كيدير لا كوموند une voiture عاد l'entreprise كتجيب دي ماتيير بروميير باش دير لا فابريكاسيون ديك لا كوموند اللي طلبها هذاك لو كليون. الو غادي نكونوا هنايا في هاد لا فيديو شفنا لي دو ميثود اللي هما لو جيستاتون اي لو زيرو ستوك. نتمنى تكونوا فهمتوا لي برينسيپ ديال لي دو ميثود، ونتلاقاو في ان اوتر فيديو ان شاء الله. au revoir.